اخ مقام چ سواتن ترالک ناو چ بوزن سبحان اللہ چلن جاو کی ترالک چ واریہ کالٹی اکثر چھ شامن یون پروگرام زاست میں ترالس میں شام پڑی تو سمت کا کور سڑکن پٹ اس کڑ عام علاقہ یہ کالٹی ہے یہ اور یوز نو ونن یم سویت گراچ اس اگر میں سو وپر اس وایس ترالس تو یوز دن ہو سید میری چ کالٹی کیا اس مطلب یہ پلے چ کھلی سڑکن پٹ کوئی شام پر یہ شی کالٹی اور تمہیں چھس بہ ونان یہ وچھ چھ بہ ہے پر کوئی کڑ گوڑ چھ سیکنڈ ٹائم لگے تو چھ نہ خصوص اور بوچھ تمس ونان جوان مز یوز تہ سم کی سو اسن شرائی اللہ تعالی تنے محفوظ مگر تمس مز چھ نرمی وہ جان دے گا سمجھا گیا تا چھ وجہ یل قربانی چھ نہ دیوان انسان تمس اللہ تعالی کی رحم سے کرن اتا